اینو ننا زیبدار انگا کچاری کہ ارے، اللہ نا حقیقی انگا محبت نا زی آ۔ مہربانک، نن ارا وڑ نا مہر آتین کہ ارے تینا زندگی ہمیشہ پر کینہ۔ اسہ مریک مجازی، ہراکہ ننا بھاز انگا کہ ارے رشتہ دار آک، لمہ، باوہ، ایلم، ایڑ، ایلم، دن انگا مہر آک ننے ملرہ۔ اسہ ارے حقیقی انگا مہر۔ ہر انسان نا فطرت ٹی ارے کہ او مہر نا کہ ارے نا لنگڑ مریکک۔ انسان نا تیٹی اسہ ہندنو فطرت اس ارے کہ او چاہک کہ کنے کس بنے، کنتو کس مہر کے، کنتو کس جوانی ٹی ہیت کے، اور کنے کہ ارے نا مہر ایتے۔ اور انسان ہندا مہر نا تلاش ٹی کہ ارے نا بھاز مونا پیش تمک، بھاز مونا کائک، ولے انسان نا کہ مہر ارے، او دا پہہ مننگ کپکک کہ اونا حقیقی انگا مہر صرف اور صرف اللہ تون ارے۔ اگہ انسان نا مہر اوت خبر تمک کہ اللہ کنتو اخہ زیادہ مہر کیکک۔ اللہ رب العزت تینا کلام ٹی فرمائفک کہ اللہ نا مہر 70 لمہ آتیان ہم زیات ارے۔ یعنی کہ لمہ ہرا وخت نن تو مہر کیک، نن اونا بغیر تولنگ، بش مننگ، کننگ، دا تے اسکان کہ نن اونا ہننگ تون اوار اوغنہ، پٹنہ کہ ہرا وخت اسکان او چنا نا گڑا واپس بفک لمہ اونا، او چنا ہموتم اسکان تینے کہ ارے نا سکھ ٹی خنپک۔ ہندن نن خننہ کہ اللہ رب العزت نا مہر کہ ارے نا 70 لمہ آتیان ہم زیات ودی ارے۔ مہربانک، امر کہ پاریٹ کہ انسان نا فطرت ٹی ارے کہ او مہر ءِ تلاش کے اور انسان چاہک کہ اود کس بنے، ہر حال ٹی اوڑتو اوار سلوک مرے، ہر وخت اوڑتو کہ ارے نا ہیت گپ کے، کچاری کے یا اوڑ مہر ہندن ایتے۔ لیکن اصل حقیقت دا ارے کہ بھاز انگا مہر آک ننے کہ ارے نا وختی ملرہ، وخت نا حساب اٹ ملرہ، وخت نا مناسبت اٹ ملرہ۔ امر کہ اوفتا وخت پورا مریک یا اوفتا مطلب پورا مریک یا اوفتا مفاد اس پورا مریک، او مہر آک ختم مریرہ۔ لیکن صرف اور صرف اللہ رب العزت نا ہندنو مہر اس ارے کہ ہرا کبھی زندگی ٹی نم تو شرطیہ مہر کپکک۔ اللہ نا شرطیہ مہر افک۔ اللہ بے شرط مہر کیک تینا مہربان آتے تو، تینا بندغ آتے تو، تینا اخس ہم مہر نا زی آ نن ہیت کینک کہ اللہ رب العزت نا مہر امر اس ارے اور اونا زی آ ای منہ بھاز پوائنٹ آتے اینو ہیت کروٹک۔ مہربانک، انسان انسان ءِ دھوکہ ایتک، مہر ٹی دھوکہ مریک، مہر ختم مریک، مہر اللہ تو اگہ مرے تو مہر ٹی کبھی دھوکہ ملپک انسان۔ اللہ نا مہر پاک صاف و مہر اس ارے، ہراڑے او 70 لمہ نا تیان زیادہ انسان ءِ مہر کیک، اونا چپ انگا دعا تے، اونا چپی ہم پہہ مریکک۔ اور اللہ نا مہر ہی ہمو گڑا ارے کہ ہرا انسان ءِ سچائی اور دائمی مہر تون اوار جوڑیکک۔ اولیکو ہیت دا ارے کہ اللہ نا مہر امر کہ ای پاریٹ کہ بے شرط مریکک، اوٹی ہچو شرط اس مفک۔ انسان نا مہر بھاز وخت نم خنانورے مطلب تو جڑوک مریک، انسان نم تو تینا مطلب تو سنگتی ہم کیک، مہر ہم کیک، رشتہ ہم تخک، لیکن صرف اور صرف اللہ نا ذات ہندنو مہر اس ارے کہ ہراٹی ہر حال ٹی او تینا بندغ تو اوار سلوک مریک، او تینا بندغ ءِ بنک، اونا مدد و کمک ءِ کیک۔ ارٹمیکو گڑا انت اس ارے کہ اللہ ہرا بندغ آتے دوست کیک، اللہ ہمو بندغ آتے دوست کیک، اللہ ہمو بندغ آتے زیادہ پسند کیکک کہ ہرا توبہ کیرہ۔ انتئے کہ کنا رب ءِ توبہ کروکا انسان، توبہ کروکا بندغ بھاز دوست ارے، بھاز پسند ارے۔ ہرا وخت آ انسان گناہ کیکک اور سچا انگا است آن اونا است کہ ارے نا، ہرا وخت آ دا گناہ آن پنکک یا اونا است پنوک مریک، او تینا رب نا گڑا واپس بریک، معافی خواہک، تو اللہ تعالیٰ اوڑان مالو آن ہم زیادہ خڑک مریکک۔ مسٹمیکو گڑا انت اس ارے کہ اللہ بندغ نا خاموش انگا دعا تے ہم بنک۔ اللہ بندغ نا چپ چپ انگا کروکا دعا تے ہم بنک۔ انتئے کہ دعا ہرا وخت آ زبان اسکان سر متنے، اللہ انسان نا است نا ہیت ءِ پہہ مریک، اونا است ءِ چائکک اور بندغ ءِ کبھی ہم تنہا الیپک، کبھی ہم تن تنہا الیپک، انسان ءِ ہمیشہ اوڑتو اوار سلوک مریک۔ چارمیکو گڑا، اللہ انسان نا مشکل کشا ارے۔ اللہ مشکل انگا وخت ٹی انسان نا سہارا جوڑ مریک۔ نم بھاز انگا بندغ آتے خنانورے ہرا غریب نا مدد ءِ کیرہ، کمک ءِ کیرہ، اسہ وار کرور، ارا وار کرور، اسہ وخت اس ہندنو مروئے کہ او سہارا جوڑ مروکو بندغ آک ہم بیزار مریرہ، سیڈ مریرہ۔ ولے اللہ نا ہندنو بادشاہی و ذات اس ارے کہ نی ہراتم اسکان اوڑان خواہنگ ٹی اس، اونے آن خوش ارے۔ ہرادے نی اوڑان خواہنگ الاس، دعا کننگ خواہنگ الاس، ہمودے اللہ نے آن کہ ارے نا تینے کہ ارے نا سیڈ کیکک۔ انتئے کل آن بھلا ہیت دا ارے کہ اللہ نا راست انگا کسر اس ارے۔ اللہ نا کسر کبھی انسان کے بند مفک۔ اللہ ہمو بندغ آتے کن فرمائفک کہ نا گناک اگہ سمندر نا کف نا برابر ہم اریرک تو ہم ای نے معاف کیوہ، نی صرف توبہ کہ۔ اللہ نا ہندنو ذات اس ارے کہ 100 کسک بند مریر، لیکن اللہ نا ذات نا کسر کبھی ہم انسان کے بند مفک۔ او ممکن ءِ، ناممکن ءِ ممکن جوڑ کیک۔ پنچمیکو گڑا، اللہ تون مہر ہمیشہ قائم مریکک۔ انتئے اللہ نا مہر تینا بندغ آتے تو دنیا نا رشتہ آتیان بھاز جتا مریک۔ دنیاوی رشتہ آک وخت تون اوار نم تو مریرہ۔ دنیا ٹی ہر وخت بندغ مہر تو نم تو اوار سلکک، مہر ختم مس، دنیا نا مفاد ختم مس، ہر گڑا ختم مس، لیکن اللہ نا مہر ہمیشہ قائم سلک۔ ششمیکو گڑا انت اس ارے کہ اللہ بندغ ءِ مایوس مننگ کے کبھی ہم کن خوش کپک۔ یعنی اللہ ءِ کبھی ہم دا گڑا دوست بفک کہ کنا بندغ مایوس مرے یا کنا بندغ ناامید مرے، کنا کنڈ آ بننگ کے خالی دو ہر بندغ بریک، لیکن واپسی ٹی خالی دو کبھی ہنپک۔ مہربانک، اللہ نا رحمت آک بھاز وسیع ءُ۔ انسان چاہے اخس ہم تینا مشکل آتے ٹی مرے، اللہ نا رحمت آتیان کہ ارے نہ کبھی ہم واپس ہننگ کپک۔ اللہ نا رحمت ہندنو ارے کہ انسان فقیر آتیان بر اونا گڑا بریک اور مشکل کشا رحمت للعالمین اونا جھولی تے پر کیک، اونا دعا تے بنک اور او کہ ارے تینا دو تے پر کرسا اللہ نا گڑان واپس بریک۔ اللہ نا مہر سکھ ایتکک۔ انسان نا است ءِ ہم، انسان ءِ ہم اور دنیا نا ہر مشکل، ہر پریشانی آن انسان ءِ مر کیکک۔ اللہ نما کل آن زیبا انگا، کل آن سچا انگا سنگت ارے، کل آن سچا انگا دوست ارے۔ ہرا وخت نن مخلوق ءِ سیٹ can اور صرف اللہ تو تینا دوستی کین، صرف اللہ تو تینا سنگتی تخن، صرف اللہ ہی ننا سنگت ہم ارے، ننا پہہ مروکا ارے، ننے چاہوکا ارے اور ننے آن کل آن زیادہ خڑک ارے، تو بندغ کبھی ہم تنہا مفک۔ آخر ٹی ہندا گڑا پاوہ کہ اگہ انسان مچا دنیا ءِ مہر کے، کہ ارے نہ، مچا دنیا نا مہر ہم اودے اگہ ملپ، لیکن صرف اللہ نا مہر اود ملا تو اود کبھی خسارہ مفک، اود کبھی نقصان مفک۔ مہر صرف اور صرف اللہ نا حقیقی اور سرسہب انگا اور کامیاب انگا مہر ارے۔